السلام عليڪم ناظرين آئون آهيان توهان جو رپورٽر راجا اسماعيل اڄ اسان جي هڻکڻ پريس ڪلب ۾ هڪڙو پريمي جوڙو آيو آهي اڄ اچو ته پاڻ هن سان گڏجي ڳالهه ٻولهه ڪريون. السلام عليڪم ادي ادي توهان ادي توهان جو نالو ڇا آهي؟ ادا منهنجو نالو ڌنياڻي. ادا توهان جو نالو ڇا آهي؟ بابا قاسم نالو آهي. اڇا هتان هتي خير مان آيا آهيو؟ جي ادا اسين هتي تحفظ جي لاء پهتا آهيون. اڇا تحفظ لاء پڳا آهيو ڪنهن کان تحفظ کپي توهان کي؟ جي ادا اسان جا پنهنجا آهن جيڪي اسان کي مارڻ چاهين ٿا اسان پيار جو پرڻو ڪورٽ سڳوري مان نڪاح ڪيو آهي. اڇا توهان جي پيار کي ڪيترو عرصو ٿيو آهي؟ جي ادا اسان کي پيار ڪندي تقريبن ساڍا ٽي مهينا ٿي ويا آهن. اڇا توهان جا پنهنجا ڪهڙا آهن جيڪي توهان جيڪا جيڪا توهان کي تحفظ کپي؟ جي ادا اسان جا پنهنجا جام آهن. هڪڙو انب آهي، هڪڙو گيدوڙو، اڇا. هڪڙو ڪيلو، اڇا. ۽ نديم، اڇا. ۽ الله پنهنجو نيڪي ڏي ظهير، اڇا. عرفان، اڇا. جوڻيجو، اهي اڇا. سڀ اسان کي مارين ٿا. اڇا. ۽ ڪانڊيرو ته مونکي ڪنواري ڪونهي، الله جو قسم. اڇا اهي ڇا ٿين توهان جا ڀاء آهن سئوٽ آهن ماسات آهن ڇا ٿين توهان جا؟ نه نه ادا اسان جا ڪجهه ڪونه اچن اهي منهنجا پراڻا عشق آهن مون هن کان مال وٺي کاڌو ته مان ڀڳي وڃي هن موهي سان آهيان. اڇا ادا توهان ڇا چوڻ چاهيندا توهان شادي ڪٿي ڪئي آ. بابا اسان ڪوٽ ۾ شادي ڪئي آهي اسان کي تحفظ کپي ٿو. اڇا توهان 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 جا مائٽ به ڪير توهان جا دشمن آهن يا صرف رڳو هنن جا. نه مائٽن جا ڪوئي دشمن ڪونهي صرف اسان کي تحفظ کپي. اڇا. هن جو ڪير ئي ڪونهي هي هو ئي هو نڌڻ هن کي ڪير سمجهي ئي ڪونهي. براء مهرباني اسان کي تحفظ ڏيو هي سڀ ڊاڪيومينٽس وغيره اسان جا آهن اسان سان گڏ آهن. اسين به ڪوشش ڪريون ٿا هي توهان جو بيان اسين رڪارڊ ۾ رکنداسين ۽ سڀاڻي هي نيوز ۾ هلي ويندو هليو ادي توهان ڪجهه چوڻ چاهيندا. ادا اسان کي به اهو چوڻ چاهينداسين مهرباني ڪري اسان کي تحفظ ڏنو وڃي الله جو قسم اسين ڪيڏانهن وينداسين گهر ٻار سڀ ڇڏي آيا نڪتا آهيون. اڇا پوء هنن توهان توهان جو هن سان پيار ڪڏهن شروع ٿيو ۽ توهان هنن کي ڇو ڇڏيو؟ ادا هن سان پيار ڪندي منهنجا ساڍا ٽي مهينا ٿي ويا آهن. هي هڪڙي دڪان تي ڪم ڪندو چوڙين جو جتي آئون ويس چوڙيون پارائڻ هن مون کي چوڙيون پارايون هٿ منهنجو نرم اهڙو ڇڪيائين اهڙو ڇڪيائين مون کي هن سان پيار ٿي ويو. اڇا. هاڻ ته منهنجو جيء جڳ جان ۾ آهي ئي هي. اڇا. ته مهرباني ڪري اسان کي تحفظ ڏنو وڃي. بس انشاء الله اسين توهان جي نيوز سڀاڻي ئي هلائي ڇڏنداسين ۽ رڪارڊ ۾ رکنداسين توهان کي تحفظ فل ڏنو ويندو. بس اسين به شڪر گذار هونداسين. هل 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 بابا هل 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 بس ۾ نڪري وڃ. هل حافظ هل.